السلام عليڪم تان صوبه ايس ٽي وي نيوز آئون آهيان ولي محمد جاڙو نظر وجهون ٿا چوهڙ جمالي کان قربان رند جي هن رپورٽ تي. ناظرين چوهڙ جمالي پريس ڪلب جي سال 2022 جي نئين باڊي صدر فضل الله فياض چونڊيو ويو چوهڙ جمالي پريس ڪلب جي سال 2022 جي نئين باڊي جوڙڻ لاء سينئر صحافي محمد اسماعيل ميمڻ جي سرپرستي هيٺ چوهڙ جمالي پريس ڪلب جي سال 2022 جي لاء صدر فضل الله فياض، نائب صدر Mustafa Gul Umrani, general secretary Nashad Mallah, deputy general secretary Wali Muhammad Jatoi, خزانچي شاهد حسيني، اطلاعات سيڪريٽري شاهد ميمڻ، آفيس سيڪريٽري جي لاء امتياز آخوند جڏهن ته رڪني ورڪنگ ڪميٽي جي لاء قادر ڪهر جي سربراهي ۾ جوڙي وئي جنهن ۾ مصطفيٰ ميمڻ، غلام علي صديقي کي ميمبر چونڊيو ويو. شهرين، سياسي سماجي ڌرين پاران چوهڙ جمالي پريس ڪلب جي نئين چونڊجي آيل عهديدارن کي مبارڪون ڏيڻ جو سلسلو هلندڙ آهي.